سلام دوستای نازنین، امیدوارم جور باشین، صحتمند باشین، در هر گوشه و کنار دنیا که هستین. پروین صمدی هستم، در یک بار دیگه در خدمت شما قرار گرفتم. دوستای نازنین، امروز می‌خوایم یک سوپ خیلی خوشمزه، خیلی آسان، با کلاً از سبزیجات و ترکاری باز برای شما آماده کنم که یک قدم اول پیاز گرفتم، کمی سیر زنجفیل، از یک سینه مرغ هم کمتر گوشت مرغ گرفتم. دیگه کچالو است، بادمجان رومی یک دانه، زردک است، مرچ دلمه که البته مقدار دیگ از ما کم است. دیگه شما هر چیزی که می‌گیرین اندازه دیگ خو بگیرین. دیگه ما همی قدر که گرفتم به اندازه گوشت که دیدین، ما به اندازه گوشت گرفتم. دیگه کمی هم آش گرفتم، اینجا ریزه ریزه کردم و ای هم همو کارنفلور یا همو نشایسته است که برای سوپ که در آخر استفاده میشه. دیگه اینجا مقدار لازم نمک، زردچوبه، مرچ سیاه، امی قدر موادهای اولیش پیش دست تیار آماده اشتم. دیگه کمی نخود که در دیگ بخار اشتم که هوا دادم که نرم شنه و در اینجا هم روغن گرفتم. اینا تمام موادهای را اینجا طرز تهیه‌ش نشان میدم که ما چه رقم آماده مونم. دوستای نازنین، ای هم سوپ که آماده شده. دیگه دمزی طریقه که اندازه که شد، مو زیرش خاموش مونیم. دیگه ای هم بود سوپی که ما آماده کدوم که کلاً از ترکاری باب استفاده کدوم. شما هم هر زمان می‌تونین از این سوپ استفاده کنین. خدای نخواسته اگر سرما خورده باشین، مریض باشین، ماه رمضان، هر زمان می‌تونین از این رقم سوپ استفاده کنین. البته ما سوپ که اینجا آماده کدوم، کمی آوش کمتر گرفتم. اگر شما آبگیرتر دوست داشتین، می‌تونین آوش را زیادتر بگیرین، مطابق میل خو. دیگه دوستای نازنین، امید که از ویدیو امروز نیز ما هم خوش آمده باشه. اگر خوش آمده، ضرور ویدیو ما لایک کن، چینل ما سبسکرایب کن. دیگه منتظر ویدیوی بعدی ما باشین. دوستای نازنین، همه تان را به خداوند پاک و بی‌نیاز میسپارم. میرم تا دیدار بعد، تا ویدیوی بعد. فعلاً خدا حافظ.